شهڪار غزلن سان گائڪي جي دنيا ۾ شهرت جي بلندين تي نرالو نالو ڪمائيندڙ استاد مهدي حسن کي پرستارن کان وڇڙي 5 سال گذري ويا. ننڍي کنڊ ۾ غزل جي گائڪيء ۾ عالمي شهرت رکندڙ استاد مهدي حسن جي اڄ پنجين ورسي ملهائي پئي وڃي. استاد مهدي حسن جو جنم 18 جولاء 1927 عيسويء ۾ ڀارت جي شهر راجستان جي ننڍڙي ڳوٺ لونا ۾ هڪ راڳي گهراڻي ۾ ٿيو. مهدي حسن 8 سالن جي عمر ۾ هڪ پروگرام ذريعي ڳائڻ جي شروعات ڪئي. مهدي حسن 20 سالن جي عمر ۾ گڏيل هندستان جي ورهاڱي بعد پاڪستان لڏي آيو. مهدي حسن شروعاتي موسيقي جي سکيا پنهنجي والد استاد عظيم خان ۽ چاچي اسماعيل خان کان ورتي. مهدي حسن ڳائڻ جي شروعات 60 جي ڏهاڪي ۾ ريڊيو پاڪستان تان ڪئي. محبت ڪرني والي ڪم نه هونگي زندگي ۾ تو سڀي رنجش هي سهي دل دکاني ڪي ليي آ جهڙا غزل ڳائي ڪروڙين پرستارن کي پنهنجي موسيقي جو مريد ڪري ويو. مهدي حسن رفته رفته وو ميري هستي ڪا سامان هو گئي. ايڪ حسن ڪي ديوي سي مجهي پيار هوا ٿا اب ڪي وڇڙي خوابون ۾ ملين جهڙا لاتعداد گيت ۽ غزل ڳايا. مهدي حسن کي مڃتا طور تمغه امتياز، تمغه حسن ڪارڪردگي، لائف ٽائيم اچيومينٽ ايوارڊ، هلال امتياز، انڊيا جي سيگال ايوارڊ ۽ نيپال جي بادشاهه پاران کيس نيپال جو اعليٰ ايوارڊ پڻ ڏنو ويو. مهدي حسن زندگيء ۾ 441 فلمن ۽ غير فلمن لاء 25,000 کان وڌيڪ گيت ۽ غزل ڳايا. مهدي حسن سخت بيماري سبب 1999 عيسوي کان عملي طور تي راڳ جي دنيا کان الڳ ٿي ويو. مهدي حسن گهڻو عرصو بيمار رهڻ بعد ڪراچي جي اسپتال ۾ 13 جون 2012 عيسوي تي 84 سالن جي عمر ۾ لاڏاڻو ڪري ويو. پر سندس ڳايل گيت ۽ غزل عظيم فنڪار جي ياد ڏياريندا رهن ٿا. اب ڪي هم بڇڙي اب ڪي هم بڇڙي تو شايد ڪڀي خوابون ملي اب ڪي هم بڇڙي تو شايد ڪڀي خوابون.